হাফেজ মাওলানা মুফতি মোহাম্মদ মাহদি হাসান সিদ্দিকী, হাফেজ মাওলানা মুফতি মোহাম্মদ মাহদি হাসান সিদ্দিকী। আমি হযরতকে তিনার মূল্যবান বক্তব্য পেশ করার জন্য বিশেষভাবে অনুরোধ করছি। السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي رفع السماء فسواها ومد الأرض فدحاها وأخرج منها ماءها ومرعاها والجبال أرساها والنجوم زين بها سماءها والشمس والقمر سخرهما لحساب أيامها وسنيها ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وحلوا أساور من فضة وقال الله تبارك وتعالى يحلون فيها من أساور من ذهب وقال النبي الصادق المصدوق صلى الله عليه وسلم يدخل أهل الجنة الجنة جردا مردا مكحلين أبناء 30 أو 33 سنة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم सूरज ने दिया अपनी शुआओं को पैगाम सूरज ने दिया अपनी शुआओं को पैगाम दुनिया है अजब चीज कभी सुबह कभी शाम